تیار ہو سارے؟ اے لال قاسم، اے حسن دا لال قاسم۔ سمجھ آندی پئی ہے؟ اے لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ انہاں دی آواز تھوڑی کھولو چا۔ حسن دا لال قاسم، او لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ میں پہلے آکھیا منت نہیں، جس نوں سمجھ آوے اپݨی عاقبت واسطے ٻولے۔ بادشاہاں دی خوشی ہے، جشن ہے، تھوڑی ہتھ کھولݨا میرا بھرا۔ او لال قاسم، اے حسن دا لال قاسم، او لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ اے حسن دا لال قاسم، لال قاسم۔ اے حسن دا لال میں ویکھݨا۔ لال قاسم۔ اے حسن دا لال قاسم۔ چن شعبان دی 7 کوں آئے، چن شعبان دی 7 کوں آئے، جڳ اتے لجپال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم، او لال قاسم، اے حسن دا لال قاسم، او لال قاسم۔ اے حسن دا لال قاسم۔ میں ویکھݨا نیاز حسین، میں ویکھݨا۔ اے حسن دا لال قاسم۔ اللہ دے ایں جہاں تے اے وکھرا شہنشاہ ہے، خاک شفا دے وانگوں ایندے ذکر وچ شفا، خاک شفا دے وانگوں ایندے ذکر وچ شفا، ایندے جشن چ آ ہک واری، ایندے جشن چ آ ہک واری، او ݙیسی ݙکھڑے ٹال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ ہتھ اچے کرو مل کے، علی لال قلندر۔ اے حسن دا لال قاسم، لال قاسم۔ ہاں، اے حسن دا لال قاسم۔ سمجھ آ رہی ہے؟ ٻولو۔ تہاݙی توجہ واسطے پڑھیا، مینوں ݙکھائے۔ اے بادشاہ دا جھولا، پینگھے دے وچ امیر دا امیر پتر ستا ہویا ہئی۔ امام حسن بادشاہ اڳاں تے ودھے، آ کے شہزادہ قاسم نوں چایا، مینوں ݙکھائے۔ شہزادہ قاسم نوں ہتھاں تے بلند کیتا، پتر دے پیشانی والے نور تے بوسہ ݙتا۔ امام حسن مسکرا کے جیڑھی ڳل کیتی، لال قاسم۔ رانا شیر پیا دا شیر۔ بݨ کے کرم دی آئے، میرا لال توں نوید، عرش بر تے کیتی خود کبریا نے عید، او عرش بری تے کیتی خود کبریا نے، او خوش تیݙی آمد تے ساری، خوش تیݙی آمد ساری ہے نبی دی آل قاسم، لال۔ ہتھ چاؤ حیدری۔ قبول فرمائے۔ اللہ میرے بھرا دے رزق اچ اضافہ فرمائے۔ ہاں، ہاں، اے حسن دا لال قاسم، لال۔ اچھا، اے جیڑھا شعر جیڑھا ہݨ تلاوت کر رہے ہیں، چاہنداں بھئی تہاݙی توجہ میرے پاسے ہووے، پوری سمجھ آوے، پھر تائید کرو۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، کربلا دا زوار، بالکل مختلف شعر پڑھ رہے ہیں۔ کربلا دی جگیر دا مالک ہے استاد جی شہزادہ علی اکبر۔ کربلا دی جگیر دا پینامہ میرے مرشد علی اکبر بادشاہ دے نام ہے۔ کربلا دی جگیر تے پہرہ لڳ ہویا علماں والے بادشاہ دا۔ اچھا، پچھو آصف رضا، جگیر دا مالک تاں شہزادہ علی اکبر ہے، تے شہزادہ قاسم دا کیا مقام ہے؟ لال قاسم۔ حسن دا لال قاسم، لال قاسم، حسن۔ جگیر دا مالک ہے شہزادہ علی اکبر، پھر شہزادہ قاسم دا کیا مقام ہے؟ جاڳݨا۔ او لال قاسم۔ حسن دا لال قاسم۔ توحید دا یقین ہے، اے زندہ معجزہ ہے، ونڄ کے ذرا تاں ݙیکھو ہک واری کربلا، ونڄ کے ذرا تاں ݙیکھو ہک واری کربلا۔ او اکبر دی جاگیر دا اڄ وی، اکبر دی جاگیر دا اڄ وی، اکبر دی جاگیر دا اڄ وی ݙسدا ہے بھائیوال قاسم۔ لال قاسم۔ حسن دا لال قاسم۔ لال قاسم۔ حسن دا لال قاسم۔ ہتھ بلند کرو، مل کے ٻولو، علی لال قلندر۔ لال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم۔ توحید دا یقین ہے، اے زندہ معجزہ ہے، ونڄ کے ذرا تاں ݙیکھو ہک واری کربلا، ونڄ کے ذرا تاں ݙیکھو ہک واری کربلا۔ او اکبر دی جاگیر دا اڄ وی، اکبر دی جاگیر دا اڄ وی ݙسدا ہے بھائیوال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ اے حسن دا لال قاسم۔ کوئی سمجھ لڳدی پئی ہے؟ جو بھی نعرہ لگائے گا، بسم اللہ کراں۔ روضہ امام حسین علیہ السلام پہ کربلا جائے گا۔ دونوں ہاتھ بلند، کل ایمان اچا نعرہ۔ سب مل کے۔ اچھا، ہجݨوائی آلیو، جیڑھا بندہ جنت اچ محل چاہندا ہے، ہک دفعہ آپ دی زیارت تاں کراوے چا۔ کائی لوڑ نہیں۔ جنت اچ گھر بندے ہتھ ہی نہیں چایا۔ اچھا، چلو کوشش کریں نا، جیڑھے نہیں چایا، تہاݙے واسطے دعا کر رہے ہیں، مالک تہانوں محل ݙیون۔ اچھا، ہݨ میݙے ݙکھائے، بادشاہ دی خوشی دی ݙیہاڑ، بادشاہ دا جشن ہے۔ توجہ کرائے میرے پاسے، شعر تلاوت کر رہے ہیں، ساݙے دل دی حسرت کیا ہے، اسی چاہندے کیا ہیں، تہاݙی ہجھ نوں نال رلا کے آؤ بادشاہ دی بارگاہ اچ ہک حسرت ظاہر چا کراں۔ لال قاسم، اے حسن دا لال قاسم، لال قاسم۔ ساݙے دل دی خواہش کیا ہے؟ جیڑھے نہیں ٻولے۔ لال قاسم، لال قاسم، اے حسن دا لال قاسم۔ عرفان ہر گھڑی بس ہے، ہݨ ایہا جستجو ہے، آصف قسم خدا دی، اے ساݙی آرزو، آصف قسم کیڑھی؟ اے ساݙی آرزو، ہووے جنت وچ وی ساݙا، ہووے جنت وچ وی ساݙا، گھر تہاݙے نال قاسم، لال او لال قاسم۔ حسن دا لال قاسم۔ ہتھ بلند کرو، مل کے ٻولو، حیدری۔ زندگی ہووے، ہک صلوات پڑھو بلند آواز دے نال۔